درود بینندگان ارجمند، تحولات تاجیکستان و جهان را در اخبار آزادی منظور شما می‌سازیم. امروز چهارشنبه 18 اوگوست. حالا مرور می‌کنیم به سرخطی موضوعهای برنامه امروز. سفارت افغانستان در تاجیکستان ادعا دارد طبق قانون اساسی این کشور پس از فرار اشرف غنی، امرالله صالح رهبر افغانستان است. باغ سرسبز زیر بیلی اکسکاواتور، ماجرای ساکنان یک محله خوجند با شرکت خانه سازی. من هم پیتن را منجای میشینم تاک من با واسه دیگه جایش با کجا رویم ما. شیر دهه به شهر، یک لایحه آژانسی رشد امریکا شیر چاروای ساکنان ولایت ختلان را از تلفیابی نجات می‌دهد. تجهیزات‌های زمانه‌ای هستند اونجا نشون میده ژیرنس شانخویزای плотность شانکا بیلوک вода. محمد ظاهری اغبر سفیر افغانستان در تاجیکستان امروز 18 اوگوست اعلان کرد که امرالله صالح معاون اول اشرف غنی به طور قانونی رئیس جمهوری آن کشور است. خود امرالله صالح یک روز پیش اعلان کرده بود که بر اساس قانون اساسی در صورت نبودن پرزیدنت، فرار یا مرگش او اجرا کننده یا سرپرست کرسی رئیس جمهوری افغانستان می باشد. علی شیر ظریفی از شهر دوشنبه گزارش می دهد. در تالار سفارت افغانستان در دوشنبه با جای عکس اشرف غنی همچون رئیس جمهوری افغانستان عکس امرالله صالح معاون نخستی او گذاشته شد. پس از سقوط کابل از سوی گروه طالبان این نخستین نشست سفیر افغانستان در دوشنبه است. او در حضور خبرنگاران موقع سفارت را در رابطه با اظهارات امرالله صالح که خود را اجرا کننده یا سرپرست وظیفه پرزیدنت افغانستان خواند بیان داشت. تصمیم جمهوری اسلامی افغانستان با فرار جناب دکتر اشرف غنی از کشور که این را ما یک خیانت ملی قلمداد میکنیم، بناهن این وظیفه و این سمت را که به دوش معاون اولشان مطابق به قانون اساسی افغانستان گذاشته شده، امیدوار هستم که کمر همت خود را ببندن و آمادگی صلح و ثبات را در افغانستان داشته باشند. امرالله صالح یک روز پیش اعلام کرده بود که بر اساس قانون اساسی در صورت نبودن پرزیدنت، فرار یا مرگش او اجرا کننده یا سرپرست کرسی رئیس جمهوری افغانستان می باشد. واکنش طالبان به این اعلامیه تا حالا دسترس یا رسانه‌ای نشده است. اشرف غنی روز 15 اوگوست پیش از آن که طالبان به کابل وارد شود افغانستان را ترک کرده است و معلوم نیست در کجاست. آقای سفیر تاکید نمود که اشرف غنی با فرار خود دستاوردهای 20 ساله افغانستان را زیر پا گذاشت. فرار کردی، بالاتر از 169 میلیون دلار مردم بی بضاعت و مصنوع افغانستان را بردی و با خود که تا ایام بعدی زندگی تا کتازو سپری کنی. این در حالی است که خودی اشرف غنی پس از فرارش در فیسبوک نوشت با انتخاب سخت روبرو شده بود و اگر در کشور می ایستاد با طالبان مسلح که قصد داخل شدن به ارگ را داشتند مقابل می شد. مهاجران افغان مقیم تاجیکستان از آن که در کشورشان قدرت به دست طالبان افتاد از سرنوشت هموطنان خود بیشتر نگرانند. ما دور قبل که طالبان در افغانستان آمده بودن ما در افغانستان بودیم، او اوضاع و حالات ما خود ما به چشم خود دیدیم و حال کسایی که در افغانستان ماندن ما میفهمیم که اونا در چی وضعیت تیر میکنن. همگی در استرس هستن، همگی در تشویش هستن، حالت روانی همه خانم‌ها خراب است. این زن میگوید به وعده‌های طالبان در مورد خودداری از نقض حقوق ساکنان از جمله زنان باور ندارد. در چند روز اخیر مسئله فرار پناهجویان افغان در کابل به یک موضوع داغ رسانه‌ها تبدیل شده است. پناهندگان افغان در دوشنبه می‌خواهند هر چیز زودتر راه پیوندانشان برای آمدن به تاجیکستان باز شود. مقامات تاجیکستان قبلا آمادگی خود را برای قبول پناهجویان افغان اظهار داشته بودند. تاجیکستان و افغانستان بیش از 1400 کیلومتر مرز دارند. روز گذشته طالبان با برگزاری نخستین نشست خبری در شهر کابل تلاش کردند که خود را نیروی سازنده وانمود کنند که برای رشد و نموی افغانستان سر قدرت آمده است. ولی ساکنان زیادی افغانستان از آمدن طالبان وحشت زدند. یک خبرنگار رادیو آزادی درباره دهشت روز اولین حکمرانی طالبان قصه کرد.
با سبب‌های امنیتی ما نام او را آشکار نمی‌کنیم، ولی تصویر کابل را همکارمان میرزانبی خالقزاد از زبان او پیشکشی شما می‌کند. I don't know how long I'm going to be safe here because now they are going to search house to house in some places. من نمیدانم تا که اینجا در امان خواهیم بود، چون که حالا آنها خانه به خانه در بعضی موضع کافتکاب را شروع کردند. طالبان دسته دسته در اطراف چرخ میزنند. من 2 موتورسیکل را دیدم که در هر کدام 2 نفری سلاحدار نشسته بودند. وقتی تیراندازی شروع می شود ما به تهخانه می فرایم. وقتی وضعیت آرام شد باز به آشانی اول برمیگردیم. میدانید در نزد چشمان یک همکارمون طالبان 1 نفر را پراندند. آنها خانه به خانه گشت پاکاری میکنند. همکاران ما سخت ترسیدند. وضع روحیشان خیلی تباه است. خدا را شکر که همکاران ما آسیبی ندیدند. تصور کردن نمیتوانم که خود را چگونه به فرودگاه میرسانم در حالی که در کوچه همه جا طالبان هستند. من حالا نمیخوام ریسک کرده به کوچه برایم و با کسی روبرو شوم. طالبان حالا خیلی زیرکانه بازی دارند. شما میتوانید مشاهده کنید که چگونه آنها خود را تبلیغ کرده سازند. آنها کوشش دارند رفتاری آرامی داشته باشند تا به جهانیان نشان دهند که آنها نظر به سالهای 1990 تغییر یافتند. نه تنها من بلکه همکارانم، حامیان حقوق زن، کودکان و همه فعالان و ژورنالیستان حالا مجبورند پنهان شوند. آدمانی که در کوچه هستند تاجران، مالکان دکانها، یعنی آدمان عادی هستند. آدمان فکر می‌کردند که کابل احتمال چند ماه دیگر هم سقوط نمی‌کند. اگر ما می‌دانستیم که به این زودی سقوط می‌کند پیشکی آماده می‌شدیم. این حالت برای همه غیر منتظر بود که طالبان شهر را اشغال کردند و رئیس جمهور اشرف غنی بدون کدام یک آگاهی یا مراجعت به ملت کشور را ترک نمود. حالا همه او را تنقید می‌کنند. آنها تصور نمی‌کنند که پس از 20 سال و این همه سرمایه‌های در افغانستان خرج شده پس از 20 سال جهد و تلاش‌ها باز رژیم طالبان می‌آید. این باور ناکردنی است. باز همان سناریوی قبلی. بسیار تأسف بار است که حالا شاهد آنیم که همه آن دستاوردهایی که نسل نو در 20 سال اخیر داشت به عاقب برگشت. برنامه را با گزارش از تاجیکستان پی میگیریم. ساکنان یک محله در شهر خوجند اکسکواتور را که میخواست درختزاری نزد خانه‌هایشان را برای ساختمان بینای نوی بلندآشانه ریشه‌کن کند سنگسار کردند. مالکان شرکتی که اینجا خانه ساختنی است میگوید رفتار ساکنان ناجاست، چون که آنها برای ساختمان بینای بلندآشانه در این موضع از مقامات همه اجازتنامه ها را دریافت کردند. فرزان محمدی از ماجرای ساکنان یک محله خوجند با شرکت ساختمانی گزارش میدهد. گروهی از ساکنان شهر خوجند برای ساختمان بنا در نزد خانه استقامتیشان ممانعت کردند. پس از ظهر روز 16 اوگوست باشندگان بینای ششم محله 18 شهر خوجند به سوی بولدوزر یک شرکت ساختمانی سنگ پرتابی کردند تا که درختزار نزد بینایشان را ویران نکنند و حق شهروندیشان پایمال نگردد. عبدالمجید عبداللهیف ساکن کهنسال این محله بیش از 40 سال است که در اینجا به بنیاد باغ مشغول است و سند لازمه را هم دارد، ولی او از ناگاهانه ریشه‌کن کردن چند درختانش خیلی ناراحت گشت. من هم پیتانی را منجای میشینم تاک من با وایکا دیگه جایش با کجا رویم ما. ساکنان میگویند بحث ساختن بنا در اینجا از سال 2013 شروع شده است. آن وقت دیگر بناکاران آمدند ولی در پی ناراضگی ساکنان به ساختمان بنای نوی استقامتی دست به کار نشدند. پس از 8 سال باز دوباره این مسئله رو زدند. این نوبت بحث با شرکت ایمان ساختمان جریان دارد. شرکت ایمان ساختمان به گفته باشندگان این محل سال 2021 با دریافت اجازه حکومت شهر خوجند تصمیم گرفت که بنای 9 آشیانه سازد. ساکنان میگویند از نزد بنای استقامتی آنها در فاصله 20 متر بنیاد می شود و به اندیشه آنها از نگاه اتیکه زیست ناموافق است. کمونیکاسیون اساسی همین بنایی که اینجا به رشاد شدگی همینجا به اینا میشینن. آب، قوه برق و قبرهای اخلاق پرتوی برق. این همون با کانالیزاسیون شما پیوست میشدن، با قبرهای شما پیوست میشدن. یعنی که یک وی اساساً باز تنقیص میبرد برای مهم برای استقامتگاه یک پرابلمی کلان میشد و بده. مسئولان شرکت ساختمانی میگویند بجز از رضایتی ساکنان از اکثر مقامات‌های نظارتی اجازه ساختمان را به دست آوردند.
бино дар ҳудуди 700 метри квадратӣ бунёд хоҳад шуд ва он аз ду даромадгоҳ иборат хоҳад буд. абдуазиз рауфов раҳбари ин ширкат мегӯяд бо сокинон борҳо ҳамсӯҳбат шуда барои ободонии атрофу шароити беҳтари сокинон ваъдаҳо додааст, вале сокинон ҷавоби рад додаанд. сокинон мегӯянд борҳо ба ҳукумат ва мақомотҳои интизомӣ муроҷиат кардаанд. аввали ҳамин моҳ нусхаи даъвоҳояшонро ба президенти кишвар ва раиси маҷлиси олӣ фиристодаанд ва ҳанӯз интизори посух ҳастанд. намояндагони мақомоти давлатӣ мегӯянд сохтмони бино мувофиқ ба меъёри нақшаи генералӣ аст ва монеагии сокинон корро кашол дода истодааст. замини давлат, моликати давлат. давлат донад, ким ба зарур донад, барои истифодаи самаранок метияд. 10 сол, 20 сол ҳамиша зиндаги кардитон, гараж кардитон, агарот кардитон, кор фармудитон ми, ҳамин рӯз нақшаи генерали шаҳр ки ҳамчун дом иштад. ин бори аввал нест ки сокинони маҳаллаҳои маркази вилояти Суғ ба сохтмони бино дар назди хонаҳояшон эътироз мекунанд. аввали ҳамин сол низ айни чунин ҳолат дар маҳаллаи 19-уми шаҳри Хуҷанд боис ба бекор кардани қарори шаҳрдорӣ дар мавриди сохтани бинои баланддошона гардида буд. сокинон иддао доранд ки дар чанд соли охир дар маҳаллаҳои шаҳр сохтмони биноҳои истиқоматӣ ба ҳам наздику берун аз меъёри хидматрасонии хуб сурат мегирад ва ин ба пайдоиши мушкилоти хидматрасониҳои коммуналӣ боис мегардад. фарзон муҳаммадӣ, радиои озодӣ, шаҳри Хуҷанд. бо сарпарастии оҷонсии рушди байналмилалии амрико ва USAID дар Тоҷикистон шири чорвоии сокинони 3 деҳа дар вилояти Хатлон ҳамакнун харидор ёфт. ин сокинони мавзеъ хусусан занон аз ин ҳисоб акнун даромади доимӣ доранд. ҳамкорам Алишер Зарифӣ гузориш медиҳад. гулнора муддате аз гову шираш дилсард шуда буд, вале ҳоло худро хуштоле медонад ки аз ин роҳ даромади хонаводаашро ба даст меорад. вай мегӯяд албатта ин кори осон нест ва субҳи худ бояд аз хоб хезад, ҳамеша ба фикри нигоҳбини говҳояш бошад. кори ман саҳрами гова ҷӯшида озуқаша додан ҳамин сар мешавад. ҳамин машад ман худам меҷӯшам. дар як рӯз 15-20 литр шир метиҳад. пештар ин шир харидор надошт. дар деҳа ҳама гов доранд, аммо як лоиҳаи USAID дар ноҳияи дурдасти Носири Хусрав 240 километри ҷануби Душанбе занонро дар ин ҷо соҳибкор кард. онҳое ки дар хона гови ширдеҳ доранд, баъди ташхиси боиторӣ ки говашон солим аст, метавонад ширашро фурӯшанд. шир дар шароити гарми деҳот зуд вайрон мешавад. барои ҳамин занон субҳи барвақт говҳоро ҷӯшида канори роҳ чашм ба омадани харидор меистанд. ширро пас аз ҷамъоварӣ ба нуқоти қабул мебаранд ки аввал аз санҷиши лабораторӣ гузарад, пас ба бушкаҳои коркард мерезанд. агар дар таркиби шир об омехта бошад ё равғаннокиаш кам, намехаранд. таҷҳизотҳои замонави ҳастанд ҳамақа унҷа нишон медиҳад жирност чанд фоизай, плотност чанқа, белок, вода ҳаст нест, об ҳаст нест, аммо ҳамаша нишон медиҳад. агар ин талобот ба ҷавоб надиҳад, мо мегӯем ки ина мо гирифта намедиҳем. олӣ мирзоев сокини деҳаи фирӯзаи ноҳияи Носири Хусрав зиндагиашро дар шароити деҳот ки ҷои кор нест ба фурӯхтани шир пеш мебарад. имконият набуд ки як ҷода барем биспорем, барое ки хонада ҷамъ мекунем ва можад вай расво мешавад, вайрон мешавад. илоҷ набуд ки як ҷо барем спорем. ҳозир ки имконият аст ки мебарем якум участкада мебарем меспорем. пулша мегирем, кисада пул мешавад. шир дар ноҳияи Хуросон коркард шуда ба шаҳри Бохтар бурда мешавад ба корхонаи коркарди маҳсулоти ширӣ. маҳсулоти коргоҳҳои ширии вилояти Хатлон дар саросари Тоҷикистон фурӯхта мешавад. ва бинандагони арҷманд, вақти барномаи ахбори озодӣ инҷо ба поён мерасад. ташаккур аз шумо ки то ин лаҳзаҳо бо мо будед. хабару гузоришҳои дигарро дар сомонаи радиои озодӣ www.ozodi.org метавонед мутолиа кунед. гузоришҳои видеоӣ дар саҳифаи озоди видео дар YouTube гузошта шудаанд. рӯзҳои хуб дошта бошед. худо нигаҳдоратон.